نظمون پڑن بانگ تم بگس اے ونی 15 منٹ نماز تم بکر ون وضو تم کوتا کال لگ وضوس تو نماز تہ آسن مکلیم یہ آسن بسترس اندر آرام ترٲوِتھ ہے ون وت کرسی پہ تھوت ملازم آسن پتن تو ون گژھ نماز امس بیاکھ کلائنٹ یوان تو یہ دپان ول ون پڑ پتہ شامن سمان تو ساری نمازن چٹ ٹوٹس پہ گئی قبول چت میں حالت ہے ون گژھ نماز دم ون کرن ات معاملس اندر بیدار تو ون گژھ نماز لگاون لیپ پہ تو تیتس کالس آسان 8 بجن ژاپ تاپ کھوتمت پتہ وتن تو پڑن نماز زڑ نکھ وقتچ نماز تختس رندو وقتچ نماز بندگی بے وقت نماز مذاق تو کھندو بے وقت نماز شرمندگی بیش ونان دپان 5 وقت نماز کرت قضا امیک سادی خدا شک آسی مے تراے پروردگار ات سزا رٹن در دربار حضرت اللہ جل شانہ و جل ذکرہ